السلام علیکم ویورز، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک ہیوے، فٹ فاٹ، طبیعت صحت ٹھیک ہے نا؟ ساݙی دعا کہ تہاݙے جھوکاں، وستیاں، ڳوٹھ، قصبے، شہر سدا شاد و آباد رہون اور تساں ہمیشہ خوشیاں دی محفل سجیندے رہ ونڄو۔ جی سئیں، اڄ ہک شادی دا پروگرام ہے اور ساݙے دوست باغ علی صاحب وی ساݙے رلے ہن پئے۔ انہاں آکھیا سئیں آغاز اڄ دے ویڈیو دا تساں بھرݨے۔ چلو میں آکھیا سئیں، مجال ہے اساں چا بھریندے ہیں، دوستاں نال سلام دعا وی تھی ویسی۔ ویسے اساں حالی تک یوٹیوب چھوڑ چکے ہیں، باغ علی صاحب ہن، او کریندے پئن یوٹیوب دے اتے۔ انشاءاللہ اے ویڈیو جیڑھی ہے، اے اساں تہاکوں جھمر تاڑی جیڑھی ہے، اپݨا دیہاتی شادی ماحول، او تہاکوں ݙکھاوݨ چاہندے پئے ہیں۔ انشاءاللہ اے ویڈیو ݙیکھسو، اینکوں اگر تہاکوں پسند آوے تاں اینکوں شیئر وی کریسو، اینکوں لائک we کریسو، اینکوں سبسکرائب، جی ہاں، ایں چینل کوں سبسکرائب ضرور کرݨے۔ ٹھیک ہے سئیں۔ جی مارکا، کیویں لڳے اڄ the video? اگر چنڳا لڳے سئیں، اوہا ڳالھ کہ تساں ایں چینل کوں سبسکرائب کرݨے اور اینکوں شیئر کرݨے، ویڈیو کوں زیادہ توں زیادہ لائک کرݨے۔